خان ءَ گوشتگ کہ افغانستان ءَ طالبان ءِ سرکار ءِ منگ ءَ دگہ ہچ آپشن نیست۔ پاکستان طالبان ءِ سرکار ءَ ایوک ءَ تسلیم نہ کنت، گوں درستیں دمگی ملک ءَ شور ءُ صلاح کنگ ءَ انت۔ افغانستان ءَ ایمنی بیت، گڑا ناشرکار ءَ سر چست کنگ ءِ موقع نہ رسیت۔ اسلام آباد ءَ چیئرمین نیب جسٹس ریٹائرڈ جاوید اقبال ءِ سروکی ءَ نیب ءِ دیوان۔ دیوان ءَ چیئرمین نیب ءَ گوشتگ کہ نیب ءَ گوستگیں 4 سالانی نیام ءَ مزنیں کرپٹیں مردم دزگیر کتگ۔ گوست ءَ کرپٹیں مردمانی دزگیر کنگ ءِ بابت ءَ کس ءَ فکر ہم نہ جتگ۔ نیب ءِ ایمان کرپشن فری پاکستان انت۔ لاہور ءِ احتساب آمید گس ءَ مسلم لیگ نون ءِ صدر شہباز شریف ءِ خلاف ءَ آشیانہ ریفرنس گوش داشتگ۔ وکیلانی ہڑتال ءِ سبب ءَ حمزہ شہباز ءِ رمضان شوگر ملز ریفرنس ءَ بریت ءِ درخواست ءِ سرا دلائل دئیگ نہ بوتگ۔ آمید گس ءَ شہباز شریف ءِ ہلاف ءَ آشیانہ ریفرنس ءِ گوشدارگ ہم داں 24 فروری ءَ معطل داشتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ءُ پیسریگیں بنجاہی وزیر فیصل واوڈا ءِ نیمگ ءَ تاحیات نااہلی اسلام آباد ہائی کورٹ ءَ چیلنج۔ فیصل واوڈا ءَ ہائی کورٹ ءَ وسیم سجاد ایڈووکیٹ ءِ وسیلہ ءَ درخواست جم کنائینتگ۔ درخواست ءَ دزبندی کنگ بوتگ کہ الیکشن کمیشن ءِ 9 فروری 2022 ءِ نااہلی ءِ فیصلہ کالعدم قرار دئیگ بہ بیت۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ 22 کروڑ مہلوک ءِ تہا ایوکا 20 لکھ مردم ٹیکس داں۔ بازیں مردم جوانیں زندے گوازینگ ءَ بلے ٹیکس نہ دیاں، آ مردم زوت ءَ گرگ باں کہ آ ٹیکس نہ دیاں۔ دنیا ءِ دیمروئی کنگ ءِ واستہ چہ ٹیکنالوجی ءَ نف چست کنگ المی انت۔ مسلم لیگ نون ءِ صدر ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ عمران خان ءِ سیاسی گند ءُ نندانی سبب ءَ سرپد بئیگ ءَ انت کہ ملک تباہی ءِ نیمگ ءَ گامجان انت۔ عمران خان ءِ سرکار ءَ ملک ءِ معیشت تباہی ءِ سیمسر ءَ سر کتگ۔ ریکارڈ وام زورگ بوتگ ءُ بلے مہلوک ءِ گہبودی ءِ ہاترا ہچ کار نہ بوتگ۔ گندیم، شوگر، ایل این جی اسکینڈلز ءَ ارباں کلدار ءِ کرپشن کنگ بوتگ۔ پاکستان مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ ملک ءَ جمہوریت نیست، سرکار ٹیلی فون کالز ءِ سرا جل اتکگ۔ تحریک انصاف ءِ اکثریت نہ بوگ ءَ ابید ملک ءَ اے حال ءَ سر کتگ۔ اگاں دو تہائی اکثریت بوتیں، باریں ملک ءِ حال چے بوتگ ات؟ اسلام آباد ہائی کورٹ ءَ گلگت بلتستان ءِ پیسریگیں جج رانا شمیم ءِ ہلاف ءَ توہین عدالت کیس گوشدارگ۔ رانا شمیم آمید گس ءَ پیش۔ اسلام آباد ہائی کورٹ ءَ رانا شمیم ءِ بیان حلفی جم کنائینگ ءِ فرمان۔ رانا شمیم ءِ وکیل پیش نہ بوتگ۔ چیف جسٹس ءَ جست کتگ کہ لطیف آفریدی ءِ نادراہی ءِ سبب ءَ التوا لوٹتگ۔ پسنی ءُ خضدار ءَ سیکورٹی فورسز آپریشن ءِ نیام ءَ سئے سلاہ بندیں مردم جتگ۔ I S P R ءِ ردا پسنی ءَ آپریشن ءِ نیام ءَ دو نیمگی تیرگواری ءَ کمانڈر ہدایت عرف بالاچ جنگ بوتگ۔ خضدار ءَ آپریشن ءِ نیام ءَ نیاز ءُ محمد جان نامیں دو سلاہ بندیں مردم جنگ بوتگ انت۔ پیپلز یونیورسٹی شہید بے نظیر آباد ءَ لٹ ءُ کٹ ءِ نشانگ جوڑ بوتگیں ہاؤس آفیسر پروین رند ءِ انصاف ءِ واستہ پاد شپاد ءَ سندھ ہائی کورٹ ءَ سر۔ چیف جسٹس سندھ ہائی کورٹ ءَ معاملہ ءِ نوٹس زرتگ ءُ رجسٹرار یونیورسٹی ءِ ہوار سیالداریں واکداراں طلب کتگ انت۔ اے درگت ءَ رسانکدر ءَ گوں تران کنان ءَ پروین رند ءَ گوشتگ کہ غلام مصطفی راجپوت انگت ءَ دزگیر کنگ نہ بوتگ، آ سپورٹ کنگ بوگ ءَ انت۔ ڈیرہ اسماعیل خان ءِ سب ڈویژن درانزادہ ءِ دمگ ءَ پرواڑہ ءَ تبلیغی جماعت ءِ گاڑی ویل ءِ آماچ۔ ویل ءَ چار مردم بیران ءُ 19 ٹپی بوتگ انت۔ تبلیغی جماعت چہ سبی ءَ واتر دیم ءَ وتی دمگ ءَ روگ ءَ بوتگ انت۔ خانیوال ءَ مہلوک ءِ دست ءَ کشگ بوتگیں شہری ءِ کوش کیس ءِ پٹ ءُ پول ءِ واستہ جے I T جوڑ۔ انچارج اینٹی ٹیررزم کورٹ پنجاب خرم خان ءِ نیمگ ءَ نمدی نبشتہ کنگ بوتگ۔ جے I T محمد ارشد لغاری ءَ ڈی پی جی اینٹی ٹیررزم کورٹ، ڈی ڈی پی پی محمد اعظم ہوار۔ تیوگیں ملک ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ وائرس ءِ سبب ءَ 27 مردم بیران، کرونا وائرس ءِ سبب ءَ 2597 نوکیں کیس رپورٹ بوتگ انت۔ تیوگیں ملک ءَ کرونا وائرس ءِ شنگ بوگ ءِ شرح 5.4 درسد ریکارڈ۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 29828 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کرونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 14,88,958 ءَ بوتگ۔